بونجور ا توس، اهلا وسهلا فيكم بدرس جديد على قناة سيلينكو. بدرسنا لليوم رح ناخد كيف منعرف عن نفسنا ونتحدث عن عائلتنا. Présentez-vous et parlez de votre famille. هذا الموضوع كتير مهم خصوصا بالنسبة للأشخاص اللي مثلا عم يتعلموا لغة بمعهد أو بدهم يقدموا فحوصات مثلا بالنسبة للدلف أو الدالف. فممكن الأشخاص وقت يكون عندنا مقابلات أو تيست يكون أو فحص مثلا يطلبوا مننا فورا أنه عرف عن نفسك أو احكي عن عائلتك. فبهذا الدرس حناخد بشكل عام كيف فينا نعرف عن حالنا. وإذا ما كنتم مشتركين بالقناة اشتركوا بالقناة وفعلوا زر الجرس لحتى يوصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا. وهلا احنا نتعرف كيف بنعمل présentez vous، يعني نعرف عن نفسنا. أول شيء وقت نعرف عن نفسنا نحكي القصص البسيطة تبعيتنا، اسمنا، قديش عمرنا مثلا، ممكن نحكي مثلا شو عنا من أفراد عائلتنا نعددون كل حدا شو عمره أو شو بيشتغل مثلا. فبهذا الدرس حنتعرف عليهم مع بعض. فرح ناخد على شكل موضوع كيف ممكن نحن نكتب موضوع أو نحكي موضوع عن كيف منعرف عن نفسنا. المثال رح ناخده اليوم عن بيير كيف عرف عن حاله، فرح نبتدي فيه. وأنا ماني حاطة ترجمة، رح ترجم شوي الموضوع يعني بالحكي، بس ما رح نترجم كتابي مشان ما نشط. بس بالمقابل أنا حاطة النص هذا موجود على موقع سلينجو بدوكيمنت خاص فيه بملف، بالإضافة لترجمته مشان إذا كنتوا حابين تقارنوا بين الكتابة والترجمة مشان بعدين انتوا كمان تقدروا تستفيدوا من الموضوع وتقدروا تقلبوه وتحكوا فيه عن حالكم وعائلتكم. Mon nom est Pierre, j'ai 10 ans et j'ai une grande famille. Ma mère est Claire, elle a 45 ans et elle est médecin. Mon père est Jacques, il a 50 ans et il est policier. هون بيير عم بيعرف عن حاله. Mon nom est Pierre، اسمي بيير، j'ai 10 ans، عندي 10 سنين أو عمري 10 سنين. الترجمة الحرفية هي عندي، بس بأغلب الدول العربية ما بنقول عندي 10 سنين. بمصر بنقول عندي 10 سنين، بس بسوريا مثلا البلاد الشام بنقول عمري 10 سنين. j'ai une grande famille، عندي عائلة كبيرة. ما mère Claire، أمي هي كلير، يعني بمعنى هون عم بيعرف عن اسمها. elle a 45 ans، عمرها 45 سنة. et elle est médecin، وهي طبيبة. الميدسان بالنسبة للفيمينا والماسكولا بنكتبها كماسكولا، ما بنعملها فيمينا، يعني ما بنحط لها ميدسان، خلاص ميدسان. mon père est Jacques، أبي هو جاك، il a 50 ans، عمره 50 سنة. et il est policier، وهو شرطي. j'ai une sœur qui s'appelle Emma، elle a 19 ans et elle est étudiante. elle aime les enfants. j'ai une grand-mère et un grand-père. ce sont des retraités. هون عم بكفي ويحكي انه j'ai une sœur qui s'appelle Emma، عندي اخت اسمها Emma. elle a 19 ans، عمرها 19 سنة. et elle est étudiante، وهي طالبة. هون حطينا étudiant آخرتها لأنه elle féminin، أما لو كنا عم نحكي عن أخوه مثلا فما بنحط ال بآخرة l'étudiante. elle aime les enfants، هي بتحب الأطفال. j'ai un grand-mère، عندي جدة، et un grand-père وجد. ce sont de retraités، هم متقاعدون. retraités هون متقاعدون، وحطينا اس آخرتها لأنه عم نحكي على الجراند-مير والجراند-بير. هون بيير عم بكفي. j'ai une tante، elle s'appelle Anne، et un oncle qui s'appelle Arnaud. ils sont chanteurs. ils sont 2 enfants. alors j'ai 2 cousins، Catherine et Luc. j'ai un chien، il est grand et noir. j'aime beaucoup ma famille. هون عم بيقول انه j'ai une tante بمعنى لدي عمة. ممكن تكون بالنسبة للفرنسي ما بنميز بين العمة او الخالة، ما بنعرف اذا هي اخت اب او اخت ام. une tante بمعنى عمة او خالة. elle s'appelle Anne، هي اسمها آن. et un oncle qui s'appelle Arnaud، وعم أو خال اللي اسمه أغنو. وهون بهي الحالة هو على الأغلب عم يحكي أنه أغنو يعني بيقصد فيها هو زوجة
لأن، فهو ممكن يكون جوز خالته أو جوز عمته. بالفرنسي لأنه عائلة أهل الزوج أو الزوجة بتصير مثل عائلته الأساسية للشخص، مو مثل عنا مثلا منقول زوج عمتي أو زوج خالتي، وبالعكس مثلا مرت خالي أو مرت عمي، لا. بالنسبة لإلهم خلص أونكل أو تانت، سواء كانت هي اللي بتقرب أو متجوزة هو القرايب تبعي. ils sont chanteurs، هم مطربون أو مغنيون. ils ont deux enfants، عندهم ولدين. alors j'ai deux cousins، كاترين et لوك. مشان هيك alors يعني بما انه قلنا عندهم ولدين، لذلك انا عندي كوزان هن اولاد العم او العمة، اولاد الخال او الخالة، واسمائهم هن كاترين ولوك. جي شيان، عندي كلب. il est grand et noir، هو كبير واسود. j'aime beaucoup ma famille، انا بحب كتير عائلتي. فهون كنا شفنا كيف بيير عرف عن عائلته وحكى عنا عن افراد العائلة تبعيته. مثل ما قلت لكم هذا التكست حتلاقوه كلياته لهذا النص الارتيكل، فينا نقول يعني نعرف فيه كيف فينا نعرف عن حالنا ونحكي عن عائلتنا بملف خاص فيه على موقع سيلينجو. رح احط لكم رابطه، حتلاقوا التكست كامل بالاضافه لترجمته. وهلا حننتقل لحتى نشوف كيف ليسا عرفت عن حالها. Je m'appelle Lisa et j'ai 35 ans. Ma mère s'appelle Marie. Elle a 55 ans et elle est femme au foyer. Elle ne travaille pas. Mon père s'appelle Nicolas. Il a 67 ans et il est retraité. هون ليسا عم تعرف عن حالها وانه هي اسمها je m'appelle ليسا، انه اسمها ليسا، وجي 35 ans، عمرها 35 سنة. Ma mère s'appelle Marie، امي اسمها ماري. Elle a 55 ans، عمرها 55 سنة. et il est femme au foyer، il ne travaille pas. الفام au foyer هي ربة المنزل، فهي ربة منزل ما بتشتغل. ne travaille pas. Mon père s'appelle Nicolas، أبي اسمه نيكولا. il a 67 ans، عمره 67 سنة. et il est retraité، هو متقاعد. J'ai deux sœurs. L'aînée s'appelle Emily et il a 35 ans. L'autre s'appelle Lina et elle a 32 ans. J'ai un frère qui s'appelle Jean-Luc. هون عم تكفي وتعرف عن اخواتها. J'ai deux sœurs، عندها اختين. l'aînée هو بمعنى الاخت الكبيرة، يعني بمعنى اكبر وحدة بالعائلة، اول طفل منقول له aîné. فl'aînée s'appelle Emily، اسمها Emily. et il a 35 ans، عمره 35 سنة. l'autre s'appelle Lina، الأخرى اسمها لينا. et elle a 32 ans، عندها أو عمرها 32 سنة. j'ai un frère qui s'appelle Jean-Luc، عندي أخ اسمه Jean-Luc. كمان هذا النص اللي عرفت فيه ليسا عن عائلتك كمان موجود بملف خاص فيه على موقع سيلينجو. رح احط لكم رابطه مشان تشوفوه وتشوفوا الترجمه، واذا بدكم تستفيدوا منه لحتى تكتبوا مواضيع تعرفوا فيها عن حالكم. هيك بيكون خلص درسنا لليوم. بتشكركم على المتابعة، وإذا عجبكم الفيديو ما تنسوا تعملوا لايك، تشتركوا بالقناة، تفعلوا زر الجرس، وحطوا لي بالكومنتات إنه إذا عجبكم هذا النوع من الفيديوهات مشان استمر فيه، وشو المواضيع اللي بتقترحوها اللي بتكون إنه نحكي عنها أو نكتب فيها مواضيع ونقدر نحكي فيها. إذا كان عندكم أي سؤال، استفسار أو اقتراح حطوا لي بالتعليقات وأنا رح جاوبكم عليه. بتمنى لكم دراسة موفقة، وإلى اللقاء بفيديوهات قادمة.